4 اكتوبر انبي في بطوله الكاس، 8 اكتوبر الاسماعيلي في بطوله الدوري العام، في بعد كده توقف دولي بعض اللاعبين هيروحوا المنتخب الوطني، يوم 20 سيمبا في تنزانيا في بطوله الدوري الافريقي. يعني كان الله في العون، كل ده بيفكر فيه ازاي وبحضر له ازاي. Sie haben dann am 4. Oktober dann ein Halbfinalspiel dann gegen Impi, dann am 8. Oktober ein Spiel in der Meisterschaft, dann gehen die Spieler, dann die nationalen Spieler zur Nationalmannschaft und dann direkt am 20. In Tansania spielen wir in den Super League. Möge Gott mit euch sein, das ist so intensiv. Wie planen Sie diese Phase? Ja, klar, das sind jetzt eben das nächste Spiel am 4. Impi ist Pokal noch. Wir wollen natürlich auch ins Finale, also das heißt, also wir machen nichts anderes, wir konzentrieren uns aufs Training, auf die Vorbereitung für dieses Spiel und dann schauen wir das nächste Spiel. Und dann ist Nationalmannschaftspause, dann gibt es für die, die nicht bei der Nationalmannschaft sind, gibt es ein paar Tage Ruhepause. Das Problem ist, dass der Termin natürlich, ja, ich sage jetzt mal gelinde gesagt, nicht gut gelegt ist, dass man eigentlich nicht berücksichtigt hat, dass wir auch Nationalspieler haben, die auf der einen Seite Tunesien, Südafrika, Mali, die überall spielen und halt die Zeit dann zu kurz ist. Ja. Und wir wissen noch nicht, ob die dann auch mit dabei sein können, ob sie dann fit genug sind, weil du ja auch in Afrika lange Flugreisen hast. Ja. Und das ist in dem Sinne eigentlich nicht gut geplant, aber ja, wir müssen es leider so annehmen. هو احنا اول اهم حاجه بالنسبه لي دلوقتي ان احنا عندنا ماتش يوم 4 اكتوبر اللي هو قبل نهائي الكاس، واحنا عندنا طموح ان احنا لازم نوصل الكاس، فتركيزي كله حاليا على ماتش قبل نهائي الكاس اللي هو الماتش الجاي، فالتمرين والفتره الجايه الاستعداد كله والتركيز كله على ماتش نهائي قبل نهائي الكاس مع انبي عشان خاطر نقدر نعبر ونوصل للنهائي. بعد كده طبعا عندنا ماتش دوري واللعيبه الدوليه هتروح المنتخبات، اللعيبه اللي مش هتروح المنتخب حد لها راحه كام يوم. اللعيبه طبعا الدوليه هتبدا انها تشارك في مع المنتخبات بلادها، للاسف طبعا ده ضغط كبير جدا، انا يعني هستخدم قدر الامكان الفاظي هنتقيها في الحته دي، ان تم وضع ماتشات دوري السوبر في مواعيد غير ملائمه على الاطلاق، لم يتم مراعاه ان النادي الاهلي عنده لعيبه كتير جدا دوليه مش بس في منتخب مصر، لكن عندنا في مالي وعندنا في جنوب افريقيا وعندنا في تونس، هيلعبوا في كل حته في الكوكب، وعدد ساعات السفر طويله جدا جدا، افريقيا مش زي اوروبا، بيبقى هنا في افريقيا ساعات السفر اطول بكتير، فاللي حط المواعيد دي ما عملش اي مراعاه للظروف دي كلها، لكن احنا مش عارفين حتى اللعيبه دي هتقدر تلحق الماتش ولا لا، هتقدر انها تبقى جاهزه بدنيا ولا لا الماتش بتاع سيمبا، لكن هنحاول نتعامل مع المعطيات اللي قدامنا ونحاول نطلع منها احسن حاجه. بنشكره وبنتمنى له دوام التوفيق، وكمان بنشيد بالعلاقه الخاصه اللي بقت بينه وبين جمهور النادي الاهلي اللي قايمه على الثقه والحب والاحترام. جلوبن اوت دي بيتسيون سيشن ان اون دي فانس فون الاهلي دي فولس فتخون فول ليبس اكتوال. شكرا.